پنجگور بازار ءَ تراک ءُ تیرگواری ءِ آواز اشکنگ بوتگ۔ بنداتی ہالانی ردا ناشناسیں مردماں یک دمگی بینکے سرا ارش کتگ، چریشی ءَ پولیس ءُ سلاہ بندیں مردمانی نیام ءَ تیرگواری بوتگ۔ کراچی ءَ چہ آوار جتگیں شہری لاڑکانہ ءَ چہ دست کپتگ۔ آوار جنوکاں آئی ءَ را ہائی وے ءِ سرا چگل داتگ ءُ جستگ اَنت۔ پولیس واکداراں گوشتگ کہ آ گوستگیں روچ ءَ بلوچ کالونی ءَ چہ آوار جنگ بوتگ۔ پاکستان ءَ سوڈان ءِ شہر کادوگلی ءَ اقوام متحدہ ءِ امن دستہ ءِ سرا ارش ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ ویل زوت پٹ ءُ پول ءُ ذمہ وارانی سزا دئیگ لوٹ کتگ۔ ارش ءَ بنگلہ دیش ءَ سیادی داروکیں اقوام متحدہ ءِ شش امن فوجی شہید ءُ بازیں ٹپی۔ پاکستان سڈنی ویل ترندیں لبزاں گوں ایر جتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ ٹپی ءُ بیران بوتگینانی واستہ دلپدردی درشان کتگ ءُ گوشتگ کہ پاکستان وت ناشرکاری ءِ سبب ءَ اثرمندیں، اے وڑیں ارشاں چاگرد ءَ رستگیں تاوان ءَ شہریاں زانیں۔ صدر مملکت آصف علی زرداری ءَ آسٹریلیا ءِ سرکار ءُ مہلوک ءَ گوں سرجم ءَ یکجہتی درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ویل ءِ رد عمل ءَ گوشتگ کہ پاکستان ہمک وڑیں ناشرکاری ءِ ویلاں ایر جاں۔ پاکستان ءَ اربوں ڈالر ءِ سرمایہ کاری ءَ چہ ملکی ریفائنریز اپ گریڈ کنگ ءِ منصوبہ اوشت آماچ بوگ ءَ اِنت۔ I am F ءَ پٹرولیم مصنوعات ءِ سرا سیلز ٹیکس جنگ ءِ شرط ایر کتگ۔ پاکستان ءَ معیاری تیل صاف کنگ ءِ واستہ ریفائنریز اپ گریڈیشن ءِ واستہ I am F ءَ درآمدی مشینری ءِ سرا ٹیکس چھوٹ دئیگ ءَ چہ مکن کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ مروچی سارتی ءِ زور گیش بوگ ءِ گمان پدر کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم ہشک ءُ شپ ءُ سہب ءَ سارت بیت۔ کراچی ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 12 بگر داں 14 سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل ءَ گوشتگ کہ کوئٹہ ءَ بلدیاتی گچینکاری کنائینگ ءِ ایشانی واستہ پرچا جیڑہ ایں، گوستگیں 5 سال ءَ گچینکاری کنائینگ نہ بوتگ۔ حکومت ءِ مجبوری اِنت کہ بلوچستان ہائی کورٹ ءِ حکم ءِ ردا گچینکاری کنائینگ ءَ اِنت۔ کوئٹہ ءَ بلدیاتی گچینکاریانی انتخابی باضابطہ اخلاق ءِ ہلاف ورزی ءِ سرا کاروائی کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسک میر لیاقت لہڑی ءَ انتخابی باضابطہ اخلاق ءِ ہلاف ورزی ءِ سرا نوٹس دئیگ بوتگ۔ کراچی ءَ پرائیویٹ اسکول ءِ چک پکنک ءَ بروکی بس آئی آئی چندی گڑھ روڈ ءِ سرا فٹ پاتھ ءَ لگتگ، چریشی ءِ آسر ءَ 10 چک ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا اسکول بس ءَ آئی آئی چندی گڑھ روڈ ءَ کیفے بوگی ءِ نزیک ءَ فٹ پاتھ ءَ گوں ڈیک وارتگ۔ خضدار ءِ دمگ وڈھ ءَ لوگ ءِ سرا دستی بمب ارش کنگ بوتگ، ارش ءَ 8 سالی ورنائی بیران بوتگ، شش زالبول ءُ چکاں ہوار شش مردم سک ٹپی۔ آسٹریلیا ءِ شہر سڈنی ءَ بونڈائی بیچ ءِ سرا تیرگواری ءِ ویل ءَ بیران بوتگیں مردمانی کچ 15 ءَ سر بوتگ، وہدے کہ دو پولیس اہلکار ءُ ارشکاراں ہوار 40 مردم ٹپی۔ پولیس ءَ گوشتگ کہ پٹ ءُ پول ہلاس کنگ ءِ جار جتگ۔ کوئٹہ ءِ دمگ ہزارہ ٹاؤن ءَ مرکزی تنظیم تاجران بلوچستان ءِ ربالکار کاشف حیدری ءَ پریس کانفرنس ءَ گوشتگ کہ حکومتی ٹیکس پالیسی ءُ بارڈرز بندش ءِ سبب بلوچستان ءِ بیاپار سک اثرمند اِنت۔ آہاں حکومت ءَ چہ لوٹ کتگ کہ بارڈر ٹریڈ بحال کنگ بہ بیت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ خاران ءَ ناشرکارانی ہلاف ءَ سوبمندی آپریشن ءَ سیکورٹی فورسز، بلوچستان پولیس، سی ٹی ڈی خراج تحسین پیش کتگ ءُ سروزیر ءَ گوشتگ کہ خاران ءَ سئے ناشرکارانی دزگیری امن دشمن عناصرانی واستہ پیغام اِنت کہ بلوچستان ءَ ناشرکارانی گنجائش نیست۔ شکارپور ءَ صوبہ اسمبلی ءِ حلقہ پی ایس 9 گڑھی یاسین ءَ بوتگیں ضمنی گچینکاریانی سرکاری آسرانی ردا پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار آغا شہباز خان درانی سوبمند بوتگ۔